بنگلا ٺهي ويا آهن، ڪاٿي هيو منهنجو پلاٽ؟ چاچا السلام عليڪم چاچا. چاچا هتي منهنجو پلاٽ هيو 5-7 سال پهريان، نظر نٿو اچي، ڪاٿي هوندو منهنجو پلاٽ؟ هي رڳو جڳهيون ٺهي ويون 5-7 سالن ۾، ڪهڙو آهي پلاٽ منهنجو؟ ها هي هيو نه ڪنڊ وارو، ها هتي ته بنگلو ٺهي ويو آهي. وڏي ڳالهه آهي، ڪنهن ٺهرايو آهي منهنجي پلاٽ ۾ بنگلو؟ ڪير آ؟ هلو سائين هڪڙو منٽ ته هيڏي اچو. ها حڪم ڪر بابا. سائين حڪم نه عرض آ. ها. هي پلاٽ ته منهنجو هيو. بابا هي تنهنجو ڪيئن هيو؟ ڪاڏئون تون آندو هيو؟ واه ادا واه، واه جو ڳالهه ٻڌائي، واه جو انصاف ڪئي. مان کي 7 سال پهريون هي مان پلاٽ ورتو هيم، اسان جي برادري جا ٿيا مسئلا، ٿي پيا پاڻ ۾ جهيڙا، بس مان 5-7 سال جو مان ويم هليو ڳوٺ، موٽي آيم تون منهنجي پلاٽ ۾ جڳهه ٺهرائي آ، بنگلو ٺهرايو آ، هي بنگلو منهنجو آ، خالي ڪر مان چوانء ٿو. يار هي ته هن جو دونهون لڳي اٿو بنگلن جهڙو، هي مان سالن کان ٺهرايو آ، پر ڏاڏن جي پراپرٽي هئي. منهنجو ڪڏهوڪو ٺهيل آ، تون ڪاڏانهن اچي چڙهي آيو آن؟ اڙي ابا، منهنجا ڀاء، لکت مون وٽ پئي آ، هر شيء مون وٽ پئي آ، هي پلاٽ ڪنڊ وارو منهنجو آ، مهرباني ڪري خالي ڪر. بابا، پلاٽ منهنجو آ، تنهنجو دماغ خراب آ ڇا، جيڪو ڪرڻو ٿي وڃي ڪر. اڙي ائين ڪيئن پلاٽ ڏيندوسانء چريا، ڪا ڪورٽ، ڪا عدالت، ڪو وڪيل، ڪو گواهه، بس پلاٽ تنهنجو ٿي ويو. بابا، جيڪي چوندين ته سنڍو کڻي هڻانء نه وري. اڙي ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. هي پلاٽ منهنجو آ، جي عزت سان پلاٽ خالي ڪر ته ٺيڪ آ، نه ته مان کي ٻيو به طريقو ايندو ٿي. بابا ڳالهائين ڪيئن ٿو؟ هڪڙو منٽ، هڪڙو منٽ، ڇا مسئلو آ، ڇا مسئلو آ، مون کي ٻڌايو. مان رئيس پوزٽ خان جو مشير هان، اسان کي پنهنجا پلاٽ آهن، پنهنجا بنگلا آهن، توهان جو مان ٻڌو ته ڪو پلاٽ تي ڪي جهيڙو ٿو هلي، مسئلو ٿو هلي، ڇا مسئلو آ؟ سائين منهنجو هڪڙو عرض آ، هي پلاٽ آ منهنجو، 7 سال اڳ مان ورتو، لکت به مان وٽ، ۽ هي نه بنگلو ٺهرائي ويهي رهيو آ، چئي ٿو ته پلاٽ منهنجو آ. بابا هي سالن کان منهنجي پراپرٽي ٺهي پئي آ، ابن ڏاڏن جي پراپرٽي، هي الائي ڪڏهن دون آيو آ، منهنجي آ، منهنجي آ. بابا هاڻي ڳالهه ٻڌو، هي ٿو چوي ته پلاٽ منهنجو آ، تون ٿو چئين مان هن تي بنگلو ٺاهيو، ها ها. مان به پلاٽ ورتو آ، ائين؟ بيشڪ ها صحيح آ. هاڻي ان جو فيصلو ڪندو رئيس پوزٽ خان، جنهن جو مان مشير هان. توهان ٻنهي کي وٺي ٿو هلان رئيس پوزٽ خان وٽ. ڀلي جيڏي به وٺي هلو، رئيس پوزٽ خان ڏي وٺي هلو، جيڏي به وٺي هلو، اسان ٻڌل آهيون. توهان به پنهنجو موقف رکو، سائين به پنهنجو موقف رکندو، پوء جيڪو پوزٽ خان فيصلو ڪري. سائين جيڪو به فيصلو ڪري مون کي قبول آ، مان وٽ لکت پئي آ، ائين پلاٽ ٿوري ڏيندوسانء، متان دل ۾ حسرت هجئي، چشمو پائي ڏهي وارو. هتي نه وڙهو، توهان کي وڙهڻو آ، رئيس پوزٽ خان جي اوطاق تي هلي. هلو ڀلي هلو سائين هلو هلو، هي پلاٽ منهنجو آ، لکت مان وٽ پئي آ. هل ڙي هل. چوندا آهن وڻ جي يا ته وٿاڻ ويا، جا ته شهر پيا ديرا، اتي گوگو نه ٿا جو ڳيرا. اهو ڀاڳ ويو، بخت ويو، کائي ويو نظرون ماڻهن جون. هاڻي وتائون سڄڻيون پوچون هٿ ۾ کنيون. پنهنجي مشير مارايو ڪندا، فيصلا ڪرائي ٽوٽون هجي. السلام عليڪم رئيس پوزٽ خان، مبارڪ هجي، مبارڪ هجي. پٽ ڄائو نه منهنجي گهر. پٽ نه ڄايو آ، جيئن توهان کي خبر آ مان توهان جو مشير هئان، اسان کي پنهنجا پلاٽ. اها ڳالهه ته روز نه ٻڌايو مان تو مشير آ، تنهنجا بنگلا آهن، متان ڊاهه نه ڦٽي ڪري بنگلا، بار بار ڇو ٿو ٻڌائين. مبارڪ ان ڳالهه جي ٿو ڏيانو جو فيصلو تازو تازو گرم گرم کڻي آيو آهيان توهان وٽ. هاڻ تازو تازو گرم گرم هاڻي عقل اهو ٿي نه فيصلو آ ڪو پڪوڙا آهن يا جليبيون آهن، گرم گرم کڻي آيو آهيان ٿڌو کڻي ايندين ته نه وڻندا. رئيس ڳوٺ ۾ جهيڙو ذري گهٽ ٿيڻ وارو هو، مان وچ ۾ نه پوان ته اصلي خونريزي ٿي وڃي ها. پوء ڀلي ٿين ها نه عقل اهو ٿي نه. ٿين ها نه ڀلي وٽ ٿين ها نه. رئيس ٿين ڪيئن ها تهان روڪيو نه خونريزي کي جهيڙن کي روڪيو فسادن کي رئيس. ها هڪ ڳالهه ته عقل اهو ٿي نه جڏهن فيصلا جهيڙن کي روڪينداسين ته پوء فيصلا مان وٽ ڌوڙ ايندا. توکي مان اهو تو ڳالهه کي سمجهو نه نه ڦير ها آهي. بعد ۾ به ايندا بعد ۾ ايندا مان تهان جو مشير جو ويٺو آهيان جنهن کي پنهنجا پلاٽ آهن پنهنجا بنگلا آهن. هائو. ٻه ڄڻا همراهه وٺي آيو آهيان انهن جو فيصلو ڪرڻو آهي سڄي مان پهريان توهان کي ڳالهه ٻڌايان هيڏي اچو ڇوڪرا هيڏي اچو ها هيڏو ٻاهر السلام عليڪم. اري وعليڪم السلام ڇا حال آ چچڙا خوش آن جو خير آ. الحمدلله دعا اتان جي وڏي. هن کي ته توهان سڃاڻو باقاعدي پاڙي جو آ توهان جي ڳوٺ جو آ. سائين مان پنهنجي پيء کي ئي سڃاڻان. اڇا. پراڻي هن سان دعا سلام آ منهنجي اهو مالڪ کي خبر آ. اڇا اڇا. ڪچي نه ڪندو لڄي نه ٿي. هاڻي هي ته توهان جي پاڙي جو آ توهان جي ڳوٺ جو آ. هاڻي هي همراهه ڏسو آهي ڏسڻ جهڙو ناهي. پر وري به ڏسوس ٿورو، سڃاڻوس. بابا هاڻي ڳالهه کي ڇڏ بس، ماڻهو اهڙا وٺ آهيان پر هاڻي جيڪا فيصلي جهڙي ڳالهه آهي نه ته ههڙن کي مان اوطاق ۾ نه ڇڏيندو آهيان. سائين هاڻي فيصلو اهو آهي، هي جيڪو همراهه ويٺو آهي ٽوپيء وارو، اهو ڳوٺ ۽ قبيلائي جهيڙن کان تنگ ٿي ڪري هتي ڪراچيء ۾ ٻچا وٺي آيو ته هتي پڙهايان لکايان، ڪراچيء ۾ رهان، اچي ڪراچيء کي پنهنجو ڪيان. پلاٽ هن وتو هتي اسان جي ڳوٺ ۾. پوء هي ڪمائڻ هليو ويو سعوديء ڪو ٻاهر مزدوري محنت ڪرڻ ته جيئن پئسا ڪجهه گڏ ڪري اچي گهر ٺاهيان. ڇهن ستن سالن کان پوء موٽيو آ جيئن ئي ته هي همراهه جيڪو آ هن جي پلاٽ تي گهر ٺاهي ويهي رهيو آ. منهنجو پلاٽ آ ڏاڏن کان هاڻي هي ٿو چئي مان ٺاهي ويهي رهيو آهيان، مان پڇيومانس بابا ڇو؟ چي سائين خالي پيو هو، مان بنگلو ٺاهي ويهي رهيو آهيان. هاڻي هڪڙي ڳالهه ته ٻڌو هن جيڪا ڳالهه ڪئي صحيح چئي يا غلط چئي؟ سائين هن صحيح ڪئي آ پر منهنجو سالن کان هتي منهنجو ورتل آ پلاٽ. هاڻي مان ڪنهن ٻئي کان ورتو آ. هاڻي هڪڙي ڳالهه ٻڌو نه. هاڻي عقل اهو ٿي نه هن جو پنهنجو پلاٽ آ، 2 سال پيو هجي، 10 سال پيو هجي، هن پنهنجو پلاٽ ورتو آ ته گهر ٺاهرائيندو نه. ظاهر ئي نه هو سائين، سال ٿي ويا اٿس. هاڻي مان جو ظاهر نه هجي ته منهنجي بنگلو تي قبضو ڪندي ها. هتان کي دون لڳي ٿو سائين پلاٽن جي لائق. اڙي پلاٽ آهي هن وٽ ڪاغذ پيا آهن، چوندو پيا آهن منهنجو مشير ڪوڙ ڳالهائيندو ڇا؟ ها سائين هن وٽ باقاعدي پڪا ڪاغذ مان هر تون داداگيري ٿي ويو منٽ ۾. هي وري چئي ٿو ته ان کان ڀلا اصلي ڪاغذ وري مون وٽ آهن. هي چئي ٿو هاڻي مان رستي مان پڇندو آيو مان سڄو. اهو سڀ فراڊ هلي ٿو منهنجي سڄي خبر آ. توهان ته سڃاڻو روينيو ۾ وڃي ڪري ٻه ٽي رپيا ڪنهن کي ڏي ڪاغذ اڳيان ڦاڙي ٻيا چاڙهي هي توکي ڏٺو پر تون ته ڄاڻي واڻي هن سان معنيٰ ڌانڌلي ڪئي نه. معنيٰ پنهنجي ئي سنڌي ڀاء جي پلاٽ تي قبضو ڪيو اٿئي ان تي ٿورو تان ٿورو ڇڪيو اٿئي. اهو ئي ته مان ٿو چوان نه پٽ هي ڪو بنگالي آ. نه سائين سنڌي آ. نه نه منهنجي ڳالهه ٻڌ نه هي افغاني آ. نه سنڌي آ. هاڻي پٽ هڪڙي ڳالهه ٻڌ جيڪڏهن ايترو داداگير ٿيڻ جو توکي شوق آ نه. نه سائين مان. ته منهنجي ڳالهه ٻڌي ڪو ٿو وچ ۾ هل ڪتو آهيان. پوري ٿين ڳالهه پوري ٿين رئيس پوزٽ خان جي. ها سائين ها. فيصلو به ڪري ويٺو آهيان. جيڪڏهن تو افغاني پلاٽ تي قبضو ڪرين نه مان ئي توسان گڏ آهيان. توکي ماڻهو گهرجن نه توکي هٿيار گهرجن مان ڏيندومانء. پر ماڻهو ڪاٿي آهن هٿيار ايترا سائين توهان وٽ آهن ئي ڪونه. چئبو آهي ڪچي نه ڪر نه يار ڳالهه زماني جي ڪيون ٿا ته وري تون هيئن ڪونهي هو ڪونهي. ها نه نه بلڪل صحيح ٿو چئي سائين. هاڻي مان توکي چڱي طرح سڃاڻان پٽ، منهنجي سامهون داداگيري نه هلندي، تنهنجي جيڪو اهي ٻٽنگيون سٽنگيون ڪري ٿو نه هلنديون، مان توکي ذاتي طور تي سڃاڻان. هاڻي سائين فيصلو ڏيو توهان پنهنجو فيصلو ڏيو شعر سان. جنگ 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 آ، منهنجي توسان جنگ آ، پليت پير ڪر پري، ڌرتي هن جو ننگ آ، اسان جو ننگ آ. اڄ سائين واهه جو شعر پڙهيو اٿو. هاء هاء. ته هڪ ڳالهه ٻڌ نه. هن جو پلاٽ سمجهه معنيٰ هن جو پلاٽ ته نه هن جي ٻچن تي تون قبضو ڪيو آهي ائين سمجهه. سائين هاڻي ڳالهه ٻڌو مان توهان جو مشير هئان اسان کي پنهنجا پلاٽ آهن پنهنجا بنگلا آهن هاڻي هن جيڪا اڏاوت ڪئي آ. ها ته تون ڇو ڪئي؟ اها غلط ڪئي آ هن غلط ٻئي جي پلاٽ تي هاڻي اهو آ جو جيڪا تون اڏاوت ڪئي آ ڀا ڪيترو خرچ ٿيو آ تنهنجو؟ سائين 7 8 سال آيو هن مان 20 لک خرچ ڪيو. 20 لک تنهنجو خرچ ٿيو آ نه؟ ها سائين. سائين اهي 20 لک توکي رئيس پوزر کان ڏيندو ڀا توهان کي قبول آ؟ سائين قبول آ. قبول آ سائين. 20 لک توکي ملندا ها. تون گهر خالي ڪري هليو هن کي گهر ملي ويندو. سائين کڻ سائين. 20 لک اسان تنهنجا راضي. 20 لک توکي ڀري ڏيندو رئيس اسان پوزر. سائين راضي. ها قبول آ ڇا جو قبول آ. 20 لک سائين جيڪي چيو جو 20 لک ته تان ڏيندو ني اسان کي وڏيرا آهو اهڙو پٽڪو نو. مان ڇا جا 20 لک ڏيان مون کي سنگرو نيو ڇا مان ڇا جا ڏيان. عدالت جيڪي مان ڏي آ سڄي. هي هليو ويندو هي هليو ويندو بس. مان هليو ويندو. هليو ويندو هليو ويندو چريو آن دماغ خراب آ تنهنجو هاڻي عقل اهو ٿي پلاٽ هن جو آ اڏاوت هن ڪئي آ ته پلاٽ جو مالڪ هن کي اڏاوت جا پئسا ڏي ته کڻندو نه. سائين هو غريب آ نٿو ڀري سگهي توهان جي ڳوٺ جا آهن توهان ڀريندؤ ته توهان جو دنيا ۾ نالو ٿي ويندو. شڪل ائين ٿو ڪري. سائين توهان ته. هاڻي تون مون سان وري چالاڪ ٿيو آهين وري بسني جي وري داداگيري ٿو ڪرين مون سان چيو ها ها تنهنجو معنيٰ اهو مقصد آهي ته مان مون تي چڙهي پئي. بشني ڪيئن سائين بشني به آهي ڇا هي؟ مان هن کي چڱي طرح هن کي سڃاڻان جا وڏن کي سڃاڻان. ڪلو ڪونه ويو آهين هيڏڙي ٿاڻي تي توکي ٻڌئون جنهن مهل ٿاڻي تي ٻڌئون ٿو چوانء. ٿاڻي ٿو چوان توکي ٻڌم. اتي ته توسان ڪهڙو حشر ڪيون اتي انهن. ڪهڙو ڪهڙو حشر ڪيون سائين؟ گهمي نه پيو سگهي. اڇا. ٻي ٻڌ سنن عزت کان مٿي ڪا ڳالهه ئي ڪونهي ڪا. هن جو اڌ ڏاڙهي، هڪ مڇ، اڌ مٿي جو ڪوڙيون. اڇا. ها مان اچي هن تي مهرباني ڪئي مان چيو سڄو مٿو ڪوڙيوس. پوء هن کي مان ٻاهر ڪڍايو جيل مان، هاڻي وري مون سان ٿو بي زندگي ڪري ٿو 20 لک ڀري ڏي، مان ڇا جا ڀري ڏيان؟ سائين اهي ته ٿورا آهن، مڃون ٿا. اهي ٿورا آهن، اهي اهڙا گهڻا آهن، ٿورا آهن. سائين پئسا ته توهان کي ڏيڻا پوندا 20 لک وڏيرا. سائين مون کي ڌمڪي ٿو ڏي يار. نه سائين نه نه تون مون کي ڌمڪي ٿو ڏي. پيار ۾ بابا. پيار ۾ توکي 20 20 20 لک. پيار ۾ توکي تون 20 لک وٺندو تون 20 لک وٺندو تون پيار ۾.